اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جی سب دوست کیسے ہو؟ امید میں کرتا ہوں میرے سارے دوست خیریت سے ہوں گے۔ میں ہوں الطاف خان اور آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل الطاف گاڈ فارم۔ نئی ویڈیو کے ساتھ حاضر ہوا ہوں۔ آج کی جو ویڈیو ہے شہزادیہ، نام کیا ہے؟ نظر فرید بھائی کی آگی ویڈیو ہے، دیکھنا ان شاء اللہ تعالیٰ مزہ آئے گا، تسلی سے۔ آپ کو تقریباً میرے خیال چھوٹے کنے بچے ہیں؟ 11 بچے۔ 11 بچے لاڈ کنی عمر دے؟ چار مہینے دے۔ شہزادیہ، ٹوٹل 5 منٹ دی ویڈیو ہونی ہے، ٹھیک ہے نا؟ تے مینوں پٹھے دے حساب نال ریٹ دس چا، جو لائے لینا کھپاون والی گل نہ کرے، فائنل تھوڑا جہا سکے ٹور انہاں نوں تھوڑا جہا۔ بچے نظر آندے پے، مناسب جائز مناسب تے جائز مناسب کر سن تے ویکھ کی جا سن، واپس لا جلدی کر، مناسب ای تھوڑا میں ٹور کے کر چیک کراون دے۔ اے چیک کر لو، ٹوٹل کنے ہیں؟ 11 بچے۔ اچھا 11 بچیاں دی لاٹ شہزادیا؟ ہاں نا، لا ریٹ دے میں جاواں، تیری مہربانی۔ اور اچھا ایک یار فائنل دس فائنل کی ریٹ ہے۔ اچھا فائنل کی ریٹ ہے، علی بھی ہور کمی، ہاں نہ کر میں جاواں، ہور میں کی کراں، ہاں نہ کر بچے چنگے ماڑے نہیں ہیں، میں ماڑے نہیں آکھے نے، دینے کی ریٹ ہے، دینے کی ریٹ نہیں، جلدی دس فائنل کی ریٹ ہے، نہیں اس طریقے نہیں گل بننی، ہاں نہ کر میں جاواں، پہلے دا ریٹ ہے، قربانی تو 10 مہینے دے بعد تقریباً ٹوٹل 11 4 مہینے دے میرے خیال چ، 4 مہینے دے، اے چیک کر لو 11 بچیاں دی لاٹ۔ اچھا ہن دس کی ریٹ دینے نی، دس نہیں دینے کی ریٹ ہے، اچھا جلدی دا ٹائم نہیں ہے، میرے شہزادے دینے کی ریٹ نہیں، 28.5 نو نہیں، ہاں یا نا، پورے 28، اچھا ماڑے جائیں ٹکے نا 28,000 روپیہ۔ اچھا اپنا نمبر ماڑا جی دسی نا، 0313 69 17 101، 0313 69 17 101 واٹس ایپ نمبر ہے۔ اچھا جی اے ٹوٹل ہے، چیک نمبر 101 نہیں، ٹکے نا میں تسلی نگر بکھاوا دے، اس تو بعد میں گال کرنا۔ 0313 69 17 101، کٹھے کرو نا انہوں نے، اے جی 11 بچیاں دی لاٹ ہے، کٹھے کرو۔ اچھا چیزاں کمال دی ہیں، چلو میں چیک کردہ پہ، کٹھے کرو نا کریں، انہوں نے دوبارہ ہی دل دوبارہ میرے دل، جلدی کر۔ اچھا ہن دس، دوبارہ نہ پوچھنا، ہاں یا نہ، میں بھاگ جاؤں۔ اچھا 27,000 روپیہ ای ٹورے نا ماڑا جی، ماڑا جی ٹور، کھلے ٹور۔ اچھا جی اے بچیاں 11 بچیاں دی لاٹ ہے، 27,000 روپیہ دسیا نا۔ اچھا مزید کال تے کمی پیشی ہو جاسی؟ نہیں کال تے ہونے، چل کیا میں کار دیساں، اندازہ کنی کو ہو جاسے؟ 100 200 400 چھڑ گئے، اور ان میں کی کراں، اینڈ کر میں جاواں؟ نہیں التا بھائی، نہ اچھا اپنے آپ ہی کر دے، 200 چھڑ یار، 100 200 نو چھڑ گئے، 26.5 نو دساں چبا تے، ہن 500 دی کیڑی گل ہے، 26.5 نو دساں۔ اچھا اپنا نمبر دس، 0313 69 17 101، واٹس ایپ نمبر ہے، 0313 69 17 101، کی ریٹ دسیا جی؟ 26 تسلی کرا دینا، اچھا ہن میری گل سن، ہاں یا نا، 36 2400 چھڑ گئے، اچھا پورے 26 ملتا بھائی، میری باں
अच्छा मजीद काल देता हो थोड़ी बहुत ही चल क्या मैं काट देता वैसे कह दे वैसे कह दे छब्बी छब्बी हजार रुपया चल क्या मैं काल दे कार ले सा हाँ जी अच्छा जी के ना छब्बी हजार के साथ ए लाट तकरीबन चार चार महीने के बच्चे हैं छब्बी छब्बी हजार थी ठीक हो गया। तो माशाल्लाह आज की वीडियो इतनी थी, अगर वीडियो अच्छी लगे तो लाइक करना सब्सक्राइब करना और साथ में बेल आइकन दबाना मत भूलिएगा ताकि हर आने वाली नई वीडियो आप तक बआसानी पहुँचे। अगली वीडियो तक इजाज़त चाहते हैं, अल्लाह हाफिज़। पाकिस्तान जिंदाबाद।